میں چکن سٹرپ تے چپس بنانی آں گھر۔ ماشاءاللہ تکو کتنا نائس ہے، اتنا نائس کرنی، صاف ستھری چیز بننی ہے تے ایزی تے آسان طریقے نال بننی ہے۔ تے جتنا ایزی گھر بننا نا، تے صاف ستھرا اتنا کہ تساں کی باہروں ملنا۔ تساں اگر سٹرپاں کی زیادہ نمک مرچاں رکھنا چاہنے ہو، سپائسی بنانا چاہنے ہو، تے گھر تساں سپائسی بنائی سکنے ہو۔ انہاں نمک مرچاں زیادہ بائی کنو۔ جیہڑیاں پاؤڈر مرچاں او تے نمک تے مسالہ تھوڑا زیادہ بائی کنو، ٹھیک ہے نا؟ اگر تساں لائٹ رکھنا چاہنے ہو، نو سپائسی بنانے، تے جیہڑا ٹیک اوے نا مسالہ تساں اوہی رکھو۔ میں ٹیک اوے اس طرح، ٹیک اوے نا مسالہ وا، اس تو علاوہ میں گھر اس کی سپائسی بنایا ہوا ہے۔ وچ پاؤڈر جیہڑا ہونا نا، ریڈ مرچاں نا، او بایا ہوا ہے، نمک بایا ہوا ہے، تے زیرہ تھوڑا جہا، تے تھوڑا سارا وچ میں دھنیا پاؤڈر بایا، تے فیر اے سپائسی ماشاءاللہ تکو کتنیاں نائس بنیاں نا۔ ہن تساں کالیاں مرچاں ذرا بائی کنو، نمک بائی کے، تے اے دیکھو ماشاءاللہ کتنا نائس ہے، ماشاءاللہ۔ تے تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، تے تساں پلیز سبسکرائب کرو، تے جیہڑے میرے نیو ویور ہن، پلیز تساں سبسکرائب کرو، تے بیل آئیکن پر کلک کری کنو، تے نیکسٹ ویڈیو پر ملساں اللہ نے حوالے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک سو۔ الحمدللہ، اللہ نا شکر ہے، اساں بھی ٹھیک ہاں۔ اے میرے کول سٹرپاں، کلو میرے کول سٹرپاں، تے اے میں بنانے گیاں سٹرپاں تے چپس بناساں۔ بسم اللہ۔ اے میں اک انڈا میرے کول، اے میں صحیح کر کے اس کی پھینٹی لیا۔ بسم اللہ۔ میرینیٹ کرنے واسطے اس وچ اک انڈا بائی نو۔ بسم اللہ۔ اے دڑفر مرچاں، اے فیر دوبارہ پیٹھی ہونیاں، کیونکہ اس نے تھوڑا سارا نا مسالہ جیہڑا بس اسے مرچاں ذرا گھٹ ہونیاں، اس انہیں کری نو میرینیٹ تے بڑا نائس بننا وا۔ اے میرے کول زیرہ وے، اسی ہتھاں نال مسلی کے۔ اے ذرا اک نمک پاساں، ٹھیک ہے، ضرورت نے مطابق۔ اے یاد رکھنا وے کہ نمک، بسم اللہ، اے میں تھوڑا سارا سمجھو ہاف چھوٹی سپون میں نمک پائی ہے۔ اے اچھے طریقے نال میرینیٹ کر کے دھری چھوڑیا، ٹھیک ہے۔ اس نے اپر میں اے کور لائی چھوڑساں۔ تساں کم از کم اے اس طرح کٹنا سی۔ اچھا، پورا ڈے بھی رکھی سکنے ہو، 4-5 گھنٹے بھی، کیونکہ صحیح طریقے نال اس وچ رچی جاسی نمک مرچاں صحیح۔ تے فیر تساں نال ملنے آں۔ کور کری کے میں فریج چ دھرنی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ماشاءاللہ تکیا مشین میں دھوئی صاف کری کے بیگا بائی کے سنبھالی کے رکھی ہونی ہے ڈبے چ بائی کے، ٹھیک ہے نا؟ اے بسم اللہ الرحمن الرحیم۔ اج اے یوز کرن لگی ہاں۔ چکن سٹرپ بنانی۔ ماشاءاللہ، اج بنانی ہے چپس۔ تے اے دیکھو ماشاءاللہ، الحمدللہ۔ ہن اتھے تیل پاساں تے فیر تساں نال ملنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ہن دوئی بوتل تیلا نی پین لگی ہے پئی۔ بسم اللہ۔ اے دیکھو صاف ستھرا تیل بانی آں۔ میں تیل وچ نہ رکھنی۔ بسم اللہ۔ اے بڑی بوتل ڈیڑھ بائی چھوڑی ہے تیلا نی، ٹھیک ہے نا؟ اک اے پوری پئی ہے، اک ہاف۔ اے دیکھو ماشاءاللہ کتنیاں نائس چکنیاں سٹرپاں گھر بنیاں نا۔ اے دیکھو نائس ماشاءاللہ، اے دیکھو کیا کتنیاں سوہنیاں، اے بسم اللہ، اے دیکھو سوہنیاں نائس بنیاں نا۔ اپنے گھر نا صاف ستھرا بھی بہت نائس بننا وے، تے ایزی تے آسان طریقے نال۔ تے تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تے پلیز کمنٹ کر کے دسو کیسی لگی ہے۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول نے حوالے۔ اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیمار تو دور رکھن۔ آمین ثم آمین۔ تے تساں نے صدقہ اللہ میری فیملی کی، مینوں ہر پریشانی بیمار تو دور رکھن۔ آمین ثم آمین۔ تے اللہ نے حوالے، اللہ حافظ۔